أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین سامعین کرام، آج ہم انشاءاللہ تعالی اس ویڈیو میں یہ وظیفہ انشاءاللہ تعالی سیکھیں گے، پڑھیں گے۔ اس وظیفے کو 100 مرتبہ پڑھیں گے۔ کوئی بھی لا علاج مرض ہو تو یہ وظیفہ روزانہ صبح و شام پڑھیں یا سنیں تو انشاءاللہ تعالی اللہ تعالی کے فضل سے شفائے کاملہ عطا ہوگی انشاءاللہ تعالی۔ یہ قرآنی وظیفہ بہترین دعا انشاءاللہ تعالی آج کی اس ویڈیو میں انشاءاللہ تعالی سیکھیں گے اور پڑھیں گے۔ لیس لها من دون اللہ کاشفہ، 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 لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ کاشفہ، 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 لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ، لیس لها من دون اللہ کاشفہ،
ليس لها من دون الله كاشفة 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 ليس لها من دون الله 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 كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله ليس لها من دون الله كاشفة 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 ليس لها من دون الله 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 كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله ليس لها من دون الله كاشفة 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 ليس لها من دون الله ليس لها من دون الله
ليس لها من دون الله ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله ليس لها من دون الله كاشفة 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 ليس لها من دون الله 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 كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة ليس لها من دون الله كاشفة